اے ٹانکی شارٹ تے سپرے کریندے پئے۔ اچھا۔ چل۔ بس۔ بور چلا تے آ ڳئے چاچو۔ اے آئی کھڑے نے موٹو چاچا۔ چار چار ٹوکری تہاݙی ساری آندی رہی، یہ وہ۔ اے ملدے پئے چاچا، دوست آئے ہوئے۔ کلفیاں لے ودن، کلفی کھاندے پئے ساں، چا ساتھی کھا تے ول تہانوں ݙکھیساں کیویں کلفی۔ تے میری برف والی آ ڳئی کلفی، برف والی مینوں پسند ہے بھئی، میں نہیں کھاواں۔ ساݙی بھیݙاں وی چردیاں ودین، او ساݙا گھر ہے۔ تے بھیݙاں چردیاں پئین، او ساݙے جانور ٻیٹھن، ککری تلے او ٻیٹھن، تے بھیݙاں تلا کھاندے ودین۔ اس طرح بھی اتھاں ٻچے پتنگ بݨیندے ٻیٹھن، تے شاپراں والا پتنگ۔ ہم چھوٹے تھے، ہم ایسے بناتے تھے پتنگ۔ السلام علیکم، میں محمد طفیل، تساں ویکھدے پئے یوٹیوب چینل طفیل ولیج۔ جس دوستوں نے میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلدی جلدی میرے چینل کو سبسکرائب کر لیں تاکہ آپ تک نئی ویڈیو پہنچے۔ دوستو، ڳاں ٻیٹھی چھاں تے سکون کریندی ٻیٹھی، اپݨی او بے چنتی ٻیٹھی۔ ٹھیک ہو ڳیا۔ ہک او اس طرف ہی ٻیٹھی ڳاں۔ اے وے پاس ساݙی بھیݙاں چردیاں ودین۔ دوستو، اے ہو ڳیا۔ اے پر عربی وے پاس۔ اے رات طوفان آیا، ساری جوار لیٹ ڳئی۔ وے پاس۔ جناب عالی، میں پاݨی بھرݨ ویندا پیا، مزدور ہوئیں پاݨی ݙیوݨا ہے، پاݨی ݙے تے ول آندا پیا۔ ساݙی بھیݙاں وی چردیاں ودین، او ساݙا گھر ہے۔ تے بھیݙاں چردیاں پئین، او ساݙے جانور ٻیٹھن، ککری تلے او ٻیٹھن، تے بھیݙاں تلا کھاندے ودین۔ اس طرح عربی بھیݙاں آئیاں ودین، ہݨ بھیݙاں ٻدھینے، بھیݙاں چر تے آ ڳئین، چھاں تلے ہݨ ٻدھیا ویسی، چھاں تلے ٻدھینے۔ بھیݙاں آئیاں ودین تاں اتھے ٻدھا ویسی، تے ڈھور کچھ ٻیٹھن، ویندے پئے وے۔ ہݨ بھیݙاں ہی آندیاں پئین۔ جی دوستو، کیویں میں تہانوں ݙسے، بھیݙاں ساݙی چھاں تے آ ڳئین، چارہ پیرا کھا تے چھاں تے ٻدھا ڳئی۔ کجھ نال جانور ہی ٻدھے ٻیٹھن تے اے جانور ٻدھے بھی ڳئے۔ ولیج اچ آیا ودے کلفیاں والا، ٻال کلفیاں لیندے پئے۔ برف والی گھن آ۔ کلفیاں لیندے پئے۔ اے بھائی بلال آندے پئے۔ کلفیاں لے ودن، کلفی کھاندے پئے ساں، چا ساتھی کھا تے ول تہانوں ݙکھیساں کیویں کلفی۔ تے میری برف والی آ ڳئی کلفی۔ برف والی مینوں پسند ہے بھئی، میں نہیں کھاواں۔ دوستو، ہݨ میں آیا ودا اپݨی سبزی اچ، تہانوں میں اپݨی سبزی چیک کرینا کہ مرچاں ہن تے پاݨی لاوݨا ہے تے پاݨی لا تے کھاد ہی لاوݨی۔ جی، اے ویندے پئے وے ڈرم ہے، ڈرم دے وچ کھاد پاوݨی، نیٹر کھاد ایندے وچ پا تے، ایندے والے ہلا تے مکس کر تے، اور مرچاں پاݨی آوے سی، پاݨی دے وچ اے مرچاں نوں لیسوں تاکہ پیداوار اچھی ہووے، طاقت ملݨ اچ ٹاپری۔ او میرے چاچو ودن، او مرچاں پاݨی لاوݨے نے۔ ایݙو عربی ہے، عربی تے تہانوں چیک۔ اے جناب عربی ہے، عربی چیک کرو کیسا ہے پودا عربی دا۔ ساری عربی کاشت ہوئی ہے۔ اے میرے چاچو آ پئن، اے کھاد چیندے پئن۔ میرے چاچو ہی آندے پئن بور چلاوݨ، بور چلا تے تہانوں وکھا تے کیویں کھاد پوندی تے پاݨی لڳدا ہے۔ اے جناب عالی ویندے پاس او ٹرام پئی ہے، کھاد پئی ہے، موٹر سائیکل میری کھڑی ہے۔ آندی چاچو میرے او گھر وچ پیٹر چلاوݨ ڳئے کھڑے نے، کل کل میں زوم کر تے وکھیا نا۔ اے کھڑے نے۔ اے کھڑے نے، پیٹر چلائیندے پئن۔ پیٹر چلا تے کیویں آسن ول تہانوں وکھینے، کیویں کھاد تے پاݨی سب مرچ نوں لڳدے پاݨی۔ اے مرچ وے سارے، ساری مرچ اس طرح گا۔ تے ہݨ تہانوں پھل چیک کرا ݙیواں مرچ دا۔ ماشاءاللہ، پھل ویکھ مرچ دا، پھل پکی پئی مرچ ساݙی۔ بس ہݨ پاݨی لا تے ول چݨائی کریسوں۔ بور چلا تے آ ڳئے چاچو، اے آئی کھڑے نے موٹو چاچا۔ چار چار ٹوکری تہاݙی ساری آندی رہی، یہ وہ۔ اے ملدے پئے چاچا، دوست آئے ہوئے۔ پاݨی آ ڳئی، پاݨی دا نکال اتھے جمع ہوتے، جمع ہوتے، اکٹھا ہوتے۔ اے ڈرم پئی ہے، اے ڈرم دے کھاد۔ کھاد پئی ہے۔ اے پاݨی پا تے فل بھر تے مکس کر تے پاݨی دے وچ رلیسوں چا تاکہ مکس تھی ونڄے، مرچاں نوں لڳے۔ اے پاݨی آ ڳئی۔ اے چاچو ہݨ ڈرم وچ پیندن بالٹی نال۔ اے حالی گند ہے، گند تے نکلا دی۔ ول اے والا بندہ نا، اے چا تے ݙیکھے تے ستھرا پاݨی پا تے ڈرم وچ۔ اے پاݨی آ ڳئی۔ ݙو گٹو چݨی کھڑے۔ اے سوٹا ہلا کے تاکہ مکس کھاد ہووے ڈرم دا پاݨی مکس۔ اے ہݨ بھریندے پئے نال گند ویندا پئی، سارا گند نکل ویندے، ستھرا پاݨی ہووے ول۔ اے چاچو بالٹی بھریندے پئے، اے ڈرم وچ سٹیندے پئے، ڈرم وچ کھاد پورا بھر لیسن ول بھریندے پئے۔ او ٻچہ مجھو لائی ودے، اوئے ہٹ۔ اے ڈرم حالی بھریندے پئے۔ اے ہلائیندا پئے تاکہ مکس ہووے۔ ول اتھوں شاپر ٻدھا ہوئے تے سوراخ کریسن۔ پاݨی حالی ویندا ایݙے ول ایݙے لیسن۔ تاکہ حالی پاݨی اروی والی سائیڈ تے ویندا پئی۔ اساں لاوݨا اے مرچاں دی سائیڈ تے پاݨی۔ اے بھائی سپرے کریسن۔ اے ڈرم ٻدھا ہوئے، اے بھائی بھریندے پئے۔ اے سٹیندے پئے۔ ہلا۔ مکس ہووے۔ اے ہلائیندے کھڑے نے۔ اے ڈرم۔ چاچو ہݨ وندا ٻدھیندے پئے تاکہ اروی اچ نہ ونڄے، ہݨ اوندی مرچاں اچ ونڄے پاݨی۔ ہݨ ول اے اچھی طرح مکس ہو ڳئی ہے۔ ہݨ سدھا ساڑی او مرچاں اچ ویندا پئی۔ ہاں، 10 لکھ روپے میں، او۔ او کݙاں، اے چاچے ہݨ سوراخ کریندے پئے، او سوراخ ہو ڳئے، مکس پاݨی ہووے تاکہ مرچاں نوں طاقتور اچھی پیداوار ہووے۔ اے فل ڈرم ڈٹا کھڑے، اے وچ کھاد مکس ہوندی پئی۔ اے چھوٹا چھوہر نا، اے ݙنڈا ہلائی رکھسی، مکس ہوویسی۔ اے ہݨ پاݨی ویندا پئی، مکس ہوندی پئی۔ اے ویہدے پئے ہو۔ اچھی طرح مکس ہوندے پورے پاݨی اچ۔ اے چاچے جی کہ ویندے پئے ہݨ اپݨی مرچاں پاݨی لاوݨ اڳے۔ اے جڑیندے کھڑن، سپرے کریسن۔ حالی اپݨی موج مستی اچ کھڑن۔ چاچے اتھوں موڑ ہے نا بھائی، پکا وندا ونڄے، لڑھے نا، مرچاں اچ ونڄے، اے مرچاں اچ ویندا پئی پاݨی، اے ویندا پئی، او اپڑا ڳیا، اے مرچاں نوں پاݨی لاوݨے نے۔ چاچو ویندے پئے پاݨی لاوݨ، ہݨ میں ویڈیو دی تھاں اینڈ نہیں کریندا، حالی ویڈیو ٻدھیندے ودے وندا، میں اتھاں ویڈیو بݨاوݨ آیا ودا ہوں۔ اے آندا پئی پریشر نال ڈبے دے وچوں کھاد والا پاݨی مکس ہوندا پئی۔ اے سپرے سائیں، دوائی کیڑے مرچاں سپرے ہوندی۔ اے ٹینکی۔ دوبارہ ہلائیندے پئن، اچھی طرح ہل ونڄے تاکہ مرچاں پاݨی اچھی طرح۔ اے ٹینکی خالی کریں، اڳے پاݨی ودا ہئی نا بھئی، ٻئی سپرے دا اثر ٻئی مرچ تے نہ ہوئے، گند مار ݙیندے۔ اے ہݨ او بھائی بھریندے پئن، اے ٹینکی پیندے پئن۔ آپ ہی نہیں پیندے۔ اے تاں بھائی، ٹھیک ہے ساری۔ اے ہݨ بھائی ہوئیں تے چاچو ہوئیں کھول تے ݙیندے پئن، وے دوائی پیندے پئن، اے سیل بݨ، اے وچ دوائی پیندے پئن۔ 50 سی سی۔ سپرے ساری ڈال دی۔ اے بھائی سٹارٹ کر لیے، ہݨ پیندے پئن۔ سپرے کریسوں، تہاکوں چیک کریسوں کیویں ٹینکی سپرے ہوندی۔ سپرے ساری مکا ݙتی، ساری ڈال ݙتی، سپرے پاݨی پئے۔ ہݨ ویندے پئن سپرے کرݨ۔ ٹینک شاٹ ݙتے، سپرے کریندے پئے۔ اچھا، چل بس۔ اے سائیں ٻچے پتنگ بݨیندے ٻیٹھن۔ اے شاپراں والا پتنگ۔ ہم چھوٹے تھے، ہم ایسے بناتے تھے پتنگ۔ دوستو، تساں ویہدے پئے ہو تے میں ویڈیو بݨا تے آیا، میں ٻالاں نوں وکھایا، پتنگ بݨیندے ٻیٹھن، میں دا تے ویہدے پئے ہو میرے وال ہی سنن۔ ایݙے آں تے ایݙے ٻیا پیڈر چلدا پئے، شور وچ آواز وی سݨدے پئے ہو۔ پیڈر چلدا پئے، ایݙے ساݙی سبزی، ساݙی سبزی ساری 25، 30، 40 وگھے ہے۔ او میرے چھوٹے بھائی آندے پئن۔ اس طرح بھیݙاں چلدیاں ودین تے اس طرح اے پاݨی لڳا ودے، اس طرح میرا ابو لائی ودے، اے پاݨی لیندا پئے مرچیں۔ میں موٹر سائیکل تے آیا ودا ہوں۔ سائیں اینڈ کرینے، امید ہے تہانوں ویڈیو پسند آئی ہو، تے پسند آئی تے سبسکرائب ضرور کیجیے گا۔ طفیل ولیج کو اپنی دعا میں یاد رکھیے گا۔ خدا حافظ۔